Ωραία, πάρα, πάρα, πάρα. Εγκάθισε, εγκάθισε. Εγκάθισε! Α, come on! Doom! Doom! Ρίγια, χαουέντι. Κάνεις freestyle, ο Μακάνς. Λακέιν, δεν είναι Μακάνς. Θέλει μάρα γιόν τύρο freestyle. Δεν είναι τύρο freestyle, no. Μάρα χαμπίκο φαχαλκά τσέλφα με Bully Scholarship Edition. Και μείνω λεχαμπίστα μάρα λίφετ. Σου τρισένα, και μείνω λαχρίστη. Θέλει τσούφ σκίσπορτ σε αίσα χαβί. Let's get it. دقوا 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 صحابي دقوا. I don't care. عندنا الهالوين اليوم. انت بضرب باي ذا بلاك هالوين ثاني وقرب عندنا في الاخميش عندنا عندهم. ما عندناش هالوين يا اخي. Let's get it. Boys dorm. Yo boys. العقب سيد. العقب سيد. العقب سيد ها؟ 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 عليك بسيد عليك بسيد ها الاخر نوذ نوا شبيك لاقى بسيد احكروا فيهم اروع تروجي تظل تحكر فيهم اسمع انت اسمع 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 ايه راح نموت انا باقي روح صاحبي روح روح صاحبي روح روح تقرا روح شمد تحل تمرين روح انت بني تاع الرياضيات خلصي خلصي الدم انا باقي اصبر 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 Give me that coke. Give me that soda. Soda pop. Nice. I don't راح نكفي اسمه. خلاص تعود لنا زيج. وش ولا رقدت في بلاصتي؟ اني سمعته وقال لي حطيت لك حطيت لك كاستوم في الخزانة. قلت له رقدت في بلاصتي شنو حطيت كتير؟ اسكت بارك اسكت. وش من كاستوم اعطيتني ساعة الهالوين؟ Hey, what's going on? Not much. I was just lying here wishing I could be more like you. Whatever. But I'm cursed. Yeah? Really? Really? Yeah. Cursed by brains. Do you know what torture it is to be thinking all the time? No, of course you don't. Yeah, you're cursed. You're great. Whatever. What else is going on? Not much. Let me see. It's Halloween. Yes. All the prefects are at some party and the teachers are entertaining, I use that word loosely, the kids. No, I'd say the opportunities for fun are pretty much nil. What do you have in mind? Come on, you'll see. So like a sick costume today, a sick. Let's go get Pete. I got a real nice costume. Damn, Jimmy, you look good. Friends? Let me look at are you booty. وراح الوسمو ما عندكش شو لخص علاه تحط في جد علاه تحقر في جد باني شو الكاستوم هذاك اللي لابس بيت هذي اختي اختي جد اختي يصاحبي قد ما قاعد هذا هذي له كبير عاوني انت واش قاعد تفرج يصاحبي قد ما حط روحك بنت قافات قراتها في سنه سته يا صاحبي عيد نقتلو اهرب اهرب اقتلني اهرب جيمي اهرب كيف اسمه صاحبي جيري اه اختي انت مانيش قاعد لك اختي ايه نديرو برانكس شكون ارنب هذا اللي جاي معايا ما انا بالي شكون هذا واش ندير اختي انت الله ما انا قاعد لك عافنا كاش لازم ندير ندير برانكس فاين سون برانكس تو بلاي ويز ليتس جيت ات ندير شغل مقالب في الناس او جو جا اي سيتن صاب سيتن Let's get it. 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 Okay, get it. Let's get it. Let's get it. Let's get it. What's up? اهرب روحوا العظام روحوا عند الجيرز انا كلام الجيرز بعد بعد هذاك بيتي بيتر هذاك اللي معي لابس الارنب اوف كورس اي ذاك ما يشتيش انا باقي اي دون سو وزلنا واحد ها صاحبي بيتي ذي هاي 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 يا جماعه هاي وراحوا تخفاو الناس اه ما ما بوم دراكولا
طحت في القير في القيطان الله ما شتهم. هيا هيا يا جماعة هيا مزل جو برانك let's go Gary. هوا وجه صاحبي what's up boy would you help me Jimmy it's important. هي ذكرى لازم كدير فولكينو yeah. Oh, many thanks. هي محرقة هذه it's a special and drop the volcano. Okay, أطلقنا أطلقنا أطلقنا. My parents won't let me. أهرب. لك تشوف قال لك. ها بركة ذا ما كان يقعد يتفرج في الحلقة. Let's get it. تفلقت فيهم. I feel so bad. عليك. But I like it. Hit three students with stinky bombs. Okay. Give me stinky bombs. Give me stinky bomb, bomb, bomb. ها هو جاء الأول وحده بلا ما نعرضه. هاك اديها انت يا الأول. Let's go baby. هاك انت مازال واحد يدي stinky. حط موسيقى. Baby girl, how you do it? فكرتني المرة اللي فاتت. Guess what? Look out. Watch it. Looks like your mom forgot to change your pants. Hey. Careful, idiot. What's up, Dracula? Calls three students to itch. I'll use your assistance. Sure. شو عندك برادو يدير الحكة itching powder هذيك let's get it. وين هما؟ هاك صاحبي. خليه يخبش. يجي بس يخبش. فيك الدود ولا واش؟ اضرب دوش صاحبي. يا واش رائد الفضاء؟ رائد واش؟ تبان خارج من اللعبة هذيك تاع. قص صاحبي قص. سيسن I'm sorry. I'm sorry. Gary help me. Gary اهرب جني سيسن. Yo what's up baby girl what's up what's up Cinderella what's up pumpkin trip one student with marbles زي كل شيء مواد. Yo you look good you look scary ثانية. Well, okay. Give me chuck give me give me bag of marbles قيت انا يا اخوك منها شو كان طيح اخوك ها لا طيحته يبقى لك ذا باك اوكي وعدك فتقلب. Okay, the big prank is only available on Halloween night. Sleep and you lose your chance to complete it. لازم ما تركوش قال لك ها باش نديروا البيج برانك دركا. Let's get it. Oh my god. حاب نطيح فوق الحديد. اصبر راح نديروا هذاك التاسك هذاك اصبر ذا بيج برانك. لازم ما تركوش قال لك انك تركو ذاك يروح لك خلاص ما نرقد ما ود روحي. What's up, Alien? How you doing, Mr. Jamal? Baby girl, but this is a big bed. It's a little trick, yeah. Let's get it! Schnee. There won't be as many undesirables at law school. Let's go in. Should we blast out of this? I'm going to blast out of this. I'll start the big prank. Okay, here's the deal. We're gonna feed Chad's dog some of this rancid meat. Wait for him to take a dump, and what? Then... What the hell? I'm out of here. Whatever, Pete. Okay, let's do this, Jim. I'll explain the rest later. Get over here, you little mutt. Hey, what are you doing with Chester? خلي جدو خلي جدو خلي خلي جدو يا صاحبي خلي جدو خلي جدو خلي جدو هات هوسا هات صاحبي اروح صاحبي من اصبر اصبر I have something for you. اوكي وعديك بطاح اضرب بس نقعد سوا للراس وطاح وطاح. Here you go, boy. شو الدوغ ذا بيت بول؟ Trick for a treat. Yum yum. Trick for a treat. I get it. That's gross. دي في ميل ولا في ميل؟ ما عندها ني بولز ني. وش ديس دودو؟ وش ندير بيه هذاك؟ You nasty Gary. All right, let's go to the teacher's lounge. You lead on. إيه نروح التيتشرز لاونج. Geniuses don't need dedication. What are you bag? And the teachers, you just put them a doo-doo to the kelp. That's nasty. That's nasty. Ah, hezha, hezha. Yo, this is nasty. Hiya, Gary. Hi, عسني يا. عسني بدك يحوسوا يديوا لي الدودو عم بكنا يبحثوا كلش. دودو يديوه. يسعبيك وعجب بعضهم. نأخذ بقرة نقطة ديلك تبي تسرب. Let's get it. Let's get it. وين نقدر ندخل لازم ندخل من هنا ونقدر ندخل من هناك يا ونقدر ندخل من هنا let's get it let's get it شش اسكت اسكت هيا staff room let's get it don't worry it'll be funny ايه دلهم الريحة دوك سنسن الدنيا
قطك الالارم يضرب وخلص الوقت يضرب. Okay, get ready. What the devil is going on out here? اخ شو لعبت في الدودو. I get it. You earned the Red Ninja costume. عطاوني كاستوم جديدة. You can count on Jim. اهرب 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 جوا في الاساتذة. جوا. الله غير جا. اهرب وحكمك. ووو الحق الاستاذ الحق الحق الاستاذ. اهرب تجني الاستاذ ورايا. وراح الاستاذ. اغلب ضربته وحكمه لازم. قلبت اهرب اهرب بس سيدي جنى جنى هذاك اختار اعني مسعود ريح ودي It's a new day It's a new life اصبر شوف عندي درسة No classes يا هو اصبر اصبر classes يبدأوا على 9 ديروا الميشن هذه الساعة الأولى وش بيك صباح ربي وش بيك صباح ربي ارقد لهنا وش بيك صباح ربي وش بيه جدو اصبر اصبر احنا نبدا ساعة كلاس راح نقرا راح نقرا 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 اصبر الميشن زوم يروحوش اصبر وش بيك يا عمي رياض دير هكذا وما درت والو رانك تور برك اصبر نحضر الدرس درس يبدا على 9 اي 8 ونص اسقلي واحد يقراو تلاميذ نحب نصلح اللقطة علاه واش درت لك هاك تشوف مالا زيد هاك طبق عندك تيربولا ولا اكل عندنا تيربولات اكل عندنا تيربولات اكل عندنا تيربولات اصبر شو عندي درس ولا ما عنديش قربت حق 9 ياس عندي درس راح نقرا راح نقرا انا تلميذ مجتهد على بالك كوش من درس عندي ما على بالي هي تاع الكيمياء بالك لهنا هي كيمياء كيمستري ترد Please go to your lab station. Chemistry class number 2. Let's get it. سامحني يا أستاذ بلك ميجيش مرايفة تاوكس مرايفة. Get too creative now and for God's sake don't eat anything. Don't eat anything. ما ناش عنا كلوها صاحبي. Begin. Let's get it. Hey. Fascinating, isn't hey. It? Easy. Come on, man. I can do this all day. Easy job. Easy job. تعطيني 20 على باك أستاذ. عمك خوك منا. Scientist Jimmy. Keep up the good work. This is easy. You're almost done. Satisfactory work. Come on, this is easy. I'll see you next class. This is easy. يخير. تقرا انت راه تقرا انا قريت وخلص صاي بطلت. كان بدا وادي help Gary. Let's get it. Let's help Gary. وش يحتاج Gary؟ وش درت Gary ثاني مرة هذه؟ There you are. What? Come on, I found something incredible. Hold on. Relax, man. I can't keep getting in trouble. I can't get expelled again. It's always about me with you. Me, me, me. I'm thinking bigger picture. And you're worrying about getting into trouble? You know what? You really are something. What bigger picture? We are gonna take over this school. We are not taking over anything right now. Time and tide wait for no man, my friend. But it seems they do wait for a wannabe tough guy who's nothing but a little girl. You're full of Move away from my face. So you keep telling me. I can smell your breath. Now come on. I promise you, after this, things are never gonna be the same again. I'm so excited. I should have stopped taking these pills ages ago. Yeah, right. Whatever you say, Gary. وش راح نربحوا احنا درك هكا؟ راح نوليو ريتش بال1 دولار و10 دولار هذوك. وش راح نربحوا وي؟ اصبر Gary اني جاي اصبر. استناني يا Gary. نسبقك ما كذا تصنع بها تزرب اني نسبقك اني عندي سكيت بورد اني نسبقك انا. الله غير عيدنا الحلو. Let's go Gary. Let's go Gary. Let's go Gary. Don't have. شو القضية يا Gary؟ قلي لي قضية هذه. Hey idiots! Jimmy's gonna kick your ass! Jimmy gonna kick your ass! Until we should deer! Asbor, Asbor, Asbor. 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 Sahid. Shit kiva? Zarba wahda tkhulla. Bomba zarba wahda. Hadha nqolkom istamilu l-bombayat barak. Wayne kta? After you! Wish ma'na ta hadi ta'a Jimmy gonna kick your asses? Until we should deer? Tahan l-hallouf.
سما قال لي نعاونوهم بدا دار عليا تقينا قال لهم اخويا وجيمي راح يضربكم يي صاحبي هنا وين find the way through the basement وما راه نجي لهنا البلاصه هذينا I think that switch over there controls the door. اسكت اسمع اسمع تاع الموسيقى هذه باكم بدا اسكت بدا هضر راح تبدلت اسكت بارك وين هي السويتش السويتش تا مش قادر ديرها نديرها انا ثانيا وين المدرسه فيها بيسمنت كيما هكذا فيها هذيك العمارك والله شو ليش ترك هنا نديرها زي المورك اصاحبي شوف الخزين هذا هو الكيج wasn't locked before وين الكيج وين الكيج اي عندي كلاس درك هنا على البوبليس هاني نحن زرطية وين الهول هذه ما قد تشوف فيها انت هذه تزربوا عندي كلاس درك هنا على البوبليس سيدي ها هي عندي درس درك على بالك تعوى درس لي عندي درك ما على بالي مو فيدو خرج الجرس هذاك الخريطه مني would you hurry there jimmy تزرب على الحال عندي درس ها تزرب الوحده ديجا على بالك وخلصوا على 3 ونص ازرب ازرب we can't get in there هلا. how can we get at the switch هاي طارشة بحجر اصحابي عورة كيف طارشة بسا hey jimmy see if you can knock the broom over somehow make it hit the switch Let's get it! Shnia! You're really gonna like this, Jimmy! Easy puzzles, I like. You can crawl through openings in the wall of Now here's another switch I used to... Whoa! Live wires! Let's go, Mark. Let's go, let's go. Looks like I'll have to hold this down to get the power. DMG! Climb through and get the switch. The dropping is low! Better collect that. Let's go. Almost there! يعني وين شوي... هذه مدرسة فيها الحواج ذو كلها. Come on, man. Stop the cap. مهم الحصة اليوم يا راحتها تبع أصحابك ها ها زرطينا الحصة هذا كل مرة زرطي حصة أنا أي ساعتين راه الحال محال نكملها على بالك محال محال تكمل نحضر الحصة ما فهمتش أنا ذوك المدرسة هذي فيها حوايج هذوك كلها بلاك ميسا ولا يا صاحبي ستوب ذا كاب شو بلاصة هذوك كل يجاو كل من هي So, Jimmy boy, here we are, the hole, the place where this school separates the men from the boys, what? the wheat from the chaff, and all that nonsense. Okay, so what's that got to do with standing up to people, keeping them in line? This is where I stand up to you, my Come friend. What are you talking about? I know you hate me, Jimmy boy. I know you said all that stuff about me behind my back. What are what? You talking about? Don't play innocent with me. You want to run this school? I want to run this school. Only one of us is gonna make it. And it's gonna be me. What the freak? وش بيه جدو? Ladies and gentlemen, boys and morons, I give you Russell. يا رب جن راسل بعده. Me Russell. Amy thick. I know Russell. Go beat that little jerk who said that nasty stuff to me about your mom and those barnyard animals. What? Come here. Russell wants vengeance. No, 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 Russell wants vengeance. I'm going to kill you. اصبر اصبر كيف نسكيفي له يهرب يهرب كمان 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 اهرب اصرب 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 اسكري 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 اهرب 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 قاتلي ضربة على بالك شد انت يقدمه اسكي اسكي اهرب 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 اقاديس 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 اه كمان ديم ديم شو سوى
دلي هذيك تاع لا الدرس انا منين حكمتو من نو كوم باك هلوب بارب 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 شنو كيما درت له اللقطه هذيك راه يحكمك راه يحكمك يا عابك يا صاحبي لعب الكاتش يا صاحبي اطلق جدي الحلوف اطلقني عندك راح يقرطك اللقطه هذيك تاع الكاتش هذيك اهرب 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 يطلقني خطقني واو يا سيدي يطلقني راسل تقدرش تقتلني صاي واش غادي يضربك اما كون يضربني دوك نموت احكمني لا روحك صاما ضربنيش برك الدم ما عنديش يا صاحبي يطلق جدي الهلوك لازم قيلت الراس ومي جبت The Last Hit ماني بجيب You happy now? That would be boy tack. I love to watch two morons beat the crap out of each other. What did you do, Gary? I thought we were friends. Abut, chuff. Friends? You and me. She tell you. I've taken dumps that had more brains than you, friend. No, I'm taking over this school, and you're just a liability. See you around, moron. That's what they go, Barkasbar. Well done, Jimmy. صحيح يا صحيح. Yeah, great. What a waste of time. Russell, you all right, Russell? ولا صاحبي راسل دروك ساي the big boy is my friend now. Let's get it. سامحني راسل. Yeah. Look, I never said anything about your mom or farmyard animals. You didn't? No, but I want you to stop bullying weak kids. Why? Because there are a bunch of kids around this place who need a beating and you're picking on the few who don't. So I want you to leave me and him alone. صحيح. روح عند الاخر هذاك. Sorry. Bad Russell. Yeah, bad Russell. اسمع صاحبي Gary جرع عليا. With Russell pacified, I could be forgiven for thinking my troubles at Bullworth were over. But this place is a rotten onion. Peel off one stinking layer and there's another even smellier one. تبعنا الاوبن وورد. دوكا نقدر نخرج برا. Well, Jimmy, word on the street is you're something of a pugilist. No, sir, I never pugilized in my life. Really? And that you've been saying some entertaining things about me and some barnyard animals. No, I never said that. Well, I listen to things, Hopkins. You try and stay out of trouble. Now go see the cook down in the kitchen. Helping her might teach you some humility. Okay, sir. Hey, new kid. Sup? You're that guy that beat up Russell. Yes, I know. So, what's it to you? Hey, listen, we like to box, the box, noble art and all that. Why don't you come down by our gym in old Bullworth Vale? We should definitely hang out. Yeah, yeah I've heard a lot of things about you. Box. Yeah, whatever. Look, اصبر ساعة دقيقة برك. قد في ساعة. راح الحل. راطيس درس أنا. نعل بوبليز. دائما راطي دروس أنا. بعد رؤوف. بعد. How you doing? Failure. How you doing, madam? Yes. May I help you? Yeah, you may not help me. You doing good? The headmaster is going to wait to tell you. ما يعطيك حوايج ولا والو يا عندي درس عندي درس دركا بعد اصبر اصبر نحضر درس او نيو داي دركا من 9 الصباح حتى 9 الليل انا باقي واش من درس هذا ارت روم اي اذا واش نعرف نحضر انا ارت باقي ضاع قبل ارت والكيمستري هذيك كيمستري بليز جيت اوت اي دو مادام كيف اسمك فيليبس ميسيس فيليبس يو لوك جود ميس فيليبس كان يو كان وي على بالي تي الدروس تاعكم ايزي مسهلين خلاص صافي ليتس جيت ات وين هو ستيلو تاعي انا لا مشيت ولا باك خلعتني كي طربقت هذيك على باك بس قلت خلعتني وش بيا حبست قتلني كنت باش نهبط اهرب هذاك نقول ايزي بعدا قاسك ناعل بوبليس ياه قالت لي راس انا بعقلك اصبر ناكل هذيك شو هي هذيك يا البهادل بغيت نزرب اسكت ازرب سكرت شوف منا سكرت شوف منا زرب صحيت خلات ازرب ليتس جيت ات بيبي ليتس جيت ات ميسيس فيليبس يو لوك جود جيف مي كيس ام سوري اي ابولوجايز
very pleasing work, Jimmy. Yeah, you like me, Mrs. Phillips? Do you like me, Mrs. Phillips? Wow. هذه تاع المطعم نروح نعاونو تاع المطعم كيفاش مدايره يو كيفاش مدايره ايش كيف كمان حاجة صاحبي اطلقي كلش اطلقي اطلقي كلش مور سبايسيز مور فليفر فليفر تو ات اوف كورس يو وان تو جيف ات ا جو شور Try and get some bits in it. I've got performance anxiety. Get used to it, kid. You're a man. Yeah, let's get it. I it's like all downhill you. From here, my friend. Anyway, what do you want? Nothing. The head sent me. He did. قال لي عاونك نجي نعاونك شويه. Yeah. I need you to go to town and pick up some meat and other things for me. Otherwise, I'm gonna have to put one of Ms. Phillips' cats in the casserole again. Okay. I like her. I'm like, looking jeebly. I need some meat from Yum Yum Market. Yum Yum Market, okay. And a razor from the barber's for my stash. Okay. And, oh yeah, some new knickers from Worn In. I've had these on since last term. hurry up! Go, take my bike. Take it's that fine machine out there by the school gates. All right. Take your bike. Like a thick like bike. دي فيلو صاحبي عمر فيها بالبزاقه صاحبي على هذه نقول ماكل عليها بنينه I'm nasty I know get Edna's bike اوكي اسمها ادنا اصبر قلت اسمها راح نشري لها القضيان باش طيب قلت لك دي البايك تاعي نزيد بلي كاينه بايك ولا كاينه بايك صاحبي لك ينورمو كاينه بايك يذكر الدنيا مفتوحه تقدر تروح المدينه الدور هي اصليه على بالك وين هي البايك تاعها وين هي قدمها البايك هذه الساعة دينج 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 بعد قصدك سامحني يا سامحني صاحبي ما عادش نسوق هذا وبديت نسوق اوكي ليتس جيت ات اي على بالي كان سوق رابك طب رابيت لي اوكي كوس ما جيمي كيف صوني هي تقدر تضرب ثانية هي ناس جديد هي لا بوليس لا مشتهم اصبر شديتها قالت لك الحم منا اش دريت المدينة لهم دايرة هكذا من اليام يام ماركت نجيبو الحم منا ناس جديد منا نديو لها الحم Hello and welcome. How are you doing, mister? You doing good? Not too bad. Yes. The discount meat. It expires at midnight. واش صاحبي مايكل جاكسون هذا الحم وزين نديلها وي بالوقت ثانيه هي عندي دوكا كلاس ناع البوبليس ناع البوبليس سيدي ها هي جد الكلاسيز هذوك ما ندير ميشن جيني كلاس انا هالو ماي فريند هاي دون بابر كيفاش هذا يس ما نقدر نجي نحفل لنا مرة جاية مرة جاية نجي نحفل اصبر مانيش قاعد ورات الفيلو سرقوها على بالك هاي نزربا عندي كلاس ها هي الوحدة هي الوحدة بالك نقدر شعرها يقدروا يدهموني طاكسيات انا ماك بلي نسيت خلاص اللعبة هذيك فيها واتس اب واتس اب برو انت واش تبيع هاي بيع القش حق قصدي لها طابلية بالك ذاتس فور مي باك اوف لاندري اوكي زادي الحوايج طابلية حوايج صحة منها قالت لك تجيب لي الحوايج يوز ذا باس تو باك سكول كويكلي لا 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 اي كان جو باك كويكر اون ماي بايك بزر بنرجع لحوايج نروح نحضر الدرس تاعي هذاك مع بالي شو الدرس تاعي تاع العشيه عباك الدرس تاع العشيه كامل لازم نزرطيهم انا نقدر ندخل فيديو الداخل تقول يشوفوني دخله ما يديروا والو شافونيش اسكت ما شافونيش هزر بقى قدام ساعه ساعتين مازال ساعه ونص الوقت يفوت برك يعني تقول في الشتاء You better use that meat soon. The clerk said it expires at midnight. Midnight any mutter? Nonsense! There are no fuzzy eaters at Bulworth. It'll last for a month! Damn, for a month! قلت لك قلت طيبه اليوم قلت لك طيبه في شهر كامل. Like $15. Give me the $15. هذه معليها اشترفها كذي المخلوقة هذه لعباك ونخدم معها دايما. Nice work, Jimmy. روح روح نحضر الدرس تاعي روح. هزرب هزرب. وين هو الدرس هذا؟ وين هو الدرس هذا؟
وين هو الدرس هذا؟ في ستاد درس الرياضة. لازقيريت ريدار ريبريزنت شافني هطقني هطقني راني نحضر الدرس راني نحضر الدرس هني رايح هني رايح نحضر الدرس عندي سبور دركا عندي درس رياضة دركا لازقيريت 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 ازرب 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 لازقيريت بي مسعود هاي دوه او ماي جاد ازرب عندي حرص درس رياضة دركا عندنا سبور دركا او ماي جاد جامي حضرت درس رياضة انا على بالك طبعا زرتيش سبور انا على بالك جامي زرتيش سبور انا ليتس جو وين هو منا لتحت في سطاده تردت ها هو في سيارة تبدل حوايجك جيم نمبر 1 واش نديرو ايه مصارعة راس لنا بس باسكيت انا هي ثيك ليتس جو follow the instructions to learn new moves okay grab I have so many years ahead of me hold دماغ ديريكت grab بيم بدماغ ديريكت hey headbutt بدماغ هكذاك صحيت تضرب كومبو زوج ضربات ومن بعد هولد Let's get it! Come on, bigger, Jenny, baby girl, Jenny. Damn! Put the mic. Is my music out here? Boom! ما تعلمنا ذوك زوج ضربة جديدة أصبر ثاني روح عند هذاك الهوبو هذاك روحوا عند الهوبو نهراني كيت له الراديو I'm sorry this game ترجعني هكذا عندي Jimmy Hopkins delivers Yeah delivers them hits شو هذاك This might be useful Yeah GG's card هذاك let's get it زيد كش مكان هنا Change clothes no Pick a lock أصبر تنسرقوا هذه الخزانة وش فيها أسكتها اي اصبر واحد ما شاف صرخكش من القوفيه كش مدراها ما صعبي You are my toy do you understand اسمع. You want some more loser charity case This is too easy dude امشي Prepare to get creamed بدماغ صاحبي مش صعبك شو قاعد يدير مش توش تام اروح ادخل في الزبالة صاحبي اروح بدماغ البولازي اروح صاحبي ابزق له تشوف فوق تشوف اضرب البناء اضرب تشوف البناء يقول خليني نسرق الاز ما تجيش ديرونجيني خزانة تاعك ولا ماشي تاعك مني اش فيك انا ام ذا بولي نو ام نات واش فيها جيم بانتس نلعبو بليز دوك شي يعطينا حجم ليها جيم بانتس يا هوبو هو باوابو أنا لقيت لك الواحد بس تسمع شوية نيرفانا و ذاك الوقت هذا كان نيرفانا ومرات ليك سويب بوم وهولد بوم شتيها ضرب شو الكراع على تحته لاس جيريت تعوق له كراع هو ثانك يو هوبو اي نيد ذيس موف اي نيد ات Thank you, Hobo. Don't forget to bring me a transistor when you come back. من الجين يجيب لك هيك. كاش من الجين يجيب لك. I think we can call that a wrap. Yeah, time to wrap things up. سبورت شوف سما درك شوف واش عطاونا التاسكس. عطاونا هذا لون مونين هذا شغل بريكول تحيل الحشيش يعطيوك الدراهم وهذا شغل تاع ستوري اللي فيهم نجمه تاع ستوري تاع القصه وهذا بيبر روت انترو نروح نديرو البريكول هذاك ايه الدراسة ايه شو اسمه الصباح تقرا كيمستري كيمياء وتقرا الارت الفنون والشوب هذا مع بعض شوب شو شوب تاع القضية بيولوجي وجيوغرافي وعلوم وجغرافيا والعشية عندك انجليش وعندك جيم وعندك فوتوغرافي ميوزيك ورياضيات نلعبو بليس رياضيات خلاو العشية انا بدي نروح الصباح خير نعس انا العشية على بالك يروح لي الحساب كنقول لك واش نديرو
وش ميشن نديرو؟ أصبر شو دقيقة. وش من ميشن نديرو؟ Small offense, character cheats. وش نديرو دركا حنا؟ نديرو character cheat هذا. أصبر شوف هذا وين جا. وهنا بقرابي يين. بكين اللي خارج المدرسة وكين اللي داخل المدرسة. أصبر دكان نديرو هذه ومرة جاي نديرو البريكول هذاك. Hey. I do. أنتي اخطيني. طيب واحدة أخرى. هذيك المرة اللي فاتت. I do. شو غيار؟ اصبر شوف. Oh my god. يهدى في اللايبراري دركا. Hello. Mr. Doing good. Character cheats. شو هو character cheats هذي؟ عمالها بالي. Bunch of thieving jerks. What's up, Melvin? Ah, greetings. I do, Melvin. Jimmy, listen. Some ruffians took it upon themselves to steal my Grottos and Gremlins character sheets and won't return them. We're playing tonight. The whole situation is untenable. Grottos and Gremlins? Boy, you are sad. Sad? I'm distraught. Role playing is the high point of human achievement. In fact, upon reflection, I am prepared to offer a bag of groats to the fair knight whomsoever recovers these precious gamer screens. Gamer, that's a gamer. Nerd. Do you accept the quest? How much? 10 groats. What? What? Groats, I mean 10 bucks. Right, 10 bucks. Wait here. And you can have your pick of my wenches. Great. Gamer, what game do you play? Cyberpunk? Hey, what's up, boys? All right, you've got something of Melvin's. Give it up. All right, I'll give it to you if you beat my friend in a little game. He kicks you in the nuts. You kick him in the nuts. But to one of you gives up. If you win, that's just stupid. Maybe, but I go first. Ooh. That's some funny stuff right there. أروع دلتي ضربة. اه شهادي اسمي قال لي نضربك الباوالازي وضربني الباوالازي قال له كون تربح نعطيك ساعه ضربني وانا ما ضربتوش علاش علاش مليت توسع الجايه ان شاء الله المره الجايه نضرب انا الاول روحنا ارواح سراق ارواح هذاك هرب هذاك ارواح وصبرين هذا لاباك شافك عمي رياض ها يا حسيدي عمي رياض احكي موتشو That's not trash. Bye. فرواتش فرواتش Almost caught me. Have a nice trip. See you next fall. Walk much? You won't get away with that. كيف انا نحكي موضرك انا هذا You really do care. Don't. شافني رياض شافني يصبر يا صاحبي اشوف ورقه خرا زبل سيد هارب يطلق لي في القيطان وده بويز فاست يجري صح سيقا صاحبي هذا مازالو زوجة هي نروح عند البلاصة هذيك ونمرقة ونريحو هذوك اللي زتلوا زو سلعة زو ثلاث دور هنا قال أكثر من الآخر ما بليز هيلب أس جيمي أني جاي وينك عمي جمال الله ما زيد أطلقني يتخلطت مراقبني والو قال لك اليوم يخطيني مطلق جدي احكمني يو سمي يحكمك خطرة زوج الثالثة وهذا ومش حدي لهم يو ريسيست ساعو تسكوت الموسيقى راسك يهبس تنسب لي قلت لها في بولي خلاص اصبر دوك يبقاو ربع وقاو زوج كيما قبيل هم اللي هنا هما اللي يحكموني قبيل على بالك اللعبه شغل قليتشات ما يجيوش تما المراقبين هذوك وما جاو لتما صاحبي
Ama bu kim mekanmış ha? Dur. Lafı. Avdit çit. Asbar. Fırıcı dal tekrar fil nasıl bak? Kudmeğ, sahiyet. Azgiri. Rahat. Give me that. Rahat musiqa. Muzi gani tıca tıra musiqa. Ana dayımın akar. Gül nihs fiyye ana ya. Atla çöz. بقات وحده روحوا من هي خلاص اي ورا المدرسه بالك من هي خلاص اي دو انت وجد مي صاحبي كان خطو تكفشتو كره ضربو بدبزه اي اي منا بكا ليل بويز دور شكوي دير شو شكوي حقار فيه مسكين شو روجي هذا اللي يحقر حقار تاع الروجي هذا اروح اروح الراس شنيك بعدت له ولا مشنيش شني له مشنيش بس تتعلم من الماستر هاي دوين يو دوين جود هاو ار يو بس خيزك شي حوايج هذوك قلت لك واش رايك برك ما قلتلكش احكي لي حقصت حياتك راه يبدا شيخ راه يبدا صاحبي سمع عنده الحق يتنمر عليك ما ام جاست كيدينغ اي برك دونت بي لايك مي دونت كوبي مي دونت دو ثينجز اي دو يو ميلفين يو ريكفرد ماي بريشس دوكيومنتس يا تيك يور دوكيومنتس جيف مي ماي 10 دولارز جاست جيف مي ذا ماني ميلفين يو هاف اوكي انا جيمي كيف Give me my $10. Give me my $10. I hate that note a little bit. Shwiya. Ain't no stopping Jimmy Hopkins. $10. Come on, Jim. Do some darts direct. Do some darts direct. Come here, Riyadh. How you doing? Let's put a hagar section one. Show her. I let hagar in your friend. This is your friend. This is your friend. You're gonna hagar in him. لا تحقر أرواح ادخل هنا ادخل أرجرنونا شنية هاي دوان يا هاي دوان هاي واتس اب هاي اي مين يو شغل رح يلعبها شغل دوبة يا وي ار ات ذا اند اوف بولي يور نوت ذا بولي I am the bully. Give me the hoodie. It's very cold. We're playing in London. It's rainy outside. Give me that. راح ذيك. أنا حبيت سنافك. مرة جاي إن شاء الله يكملوا. كيف معكم بولي حق ثالث مرة جاي حق الرابع إلى بالي باللي راجع طويلة بس. I don't care. Let's get it. Keep it going. Don't do this at home. Just watch me play this. Bo. خليك سلامك. مرة جاي إن شاء الله. كملكم عليكم عوقي وسناش لايك كامنت شير. مرة جاي إن شاء الله. Peace. I've got an itch I can't scratch. I'm missing a piece that completes a whole part of me. An open wound scar to see. Everybody come here, gather round. Welcome to the freak show, the best in town. What the hell's wrong with me? I don't get along with anybody, honestly. I've been living in my own head constantly. Thoughts jumbled round, think I need a new lobotomy. Wait, all these thoughts are too negative. I don't wanna get